अल्लाह करबला नसी की।
तवज्जुह में मोगस क्या पोला का तवज्जुह ममिन न रचिन यकीनन चाल में रिवायत नु ख्याल ऐसी बस इसके दे इबादत गमी न इसके दे चिका ताकी दो क्या बारी हो कि इन कुबिल कुबिल मा सिवाहा व इन रुद्दत रुद्द मा सिवाहा लिहाजा अगर यहाँ से इबादत चिबना अगर यहाँ से चाल में दूसरे यहाँ से भी आयत पिया ईद को यकीनन इबादत इन शेख जी फहमत लेकिन शर्त को यो इन ईद ने वो ए इबादत कुन की कसर में उस वाजिबात कुन मलिन क्यों मा और मुहर्रमात कुन स्क्योर बा अगर स्क्योर न रहे दे वक्त कुन यहाँ वाकई और हकीकी मुहिब्बे अली इन सलवात की कसर में हज़रत अबू तालिब अलैहिस्सलाम यहाँ पर तकरीबन 45 साल पैगंबर इस्लाम यहाँ पे दिफा बिन शख्स और देना हजरत फातिमा बिन तासज वाली ने कसर भी मत की पैगंबर इस्लाम यहाँ पर नी जिजी इंदर कसर भी मत का नाम सा हजरत फातिमा बिन तासज यहाँ पर दुनिया इन अर्गलत दो अपनों पैगंबर इस्लाम यहाँ पर खुली अमामो और खुली कमीज को हजरत फातिमा बिन तासज यहाँ पर कफानी फरी कलर डांस पौधे वाला नाम सा कबूर को तैयार करना हजरत फातिमा बिन तासज یوسف خوری بیا خوش شخص نه دینو زم سد اردوی بالا حضرت فاطمه بنت اسد سلام الله علیها بیا خوی جنازی کا نماز بیا بد اردوی بالا خوری بیا خوش دعا بد که یقینا حضرت پیغمبر صلی الله علیه و سلم بیا خوی تربیت بخن کنی نچی پسوین حضرت فاطمه بنت اسد اور حضرت ابو طالب علیه السلام بیا خوی مانا حضرت علی علیه السلام بیا خوی فضائل معمود کی پیغمبر اسلام یا قصی کسل بھی مت پیغمبر اسلام یا پہ روایت چیت کسل بھی مت کی نام سا مہنگے چک یعنی بندے چک کھلا عمر نو یعنی دی روایت میں سنی دقت بس کی کھلا عمر نو میرو اور کو عمر نو نہ برابر کو سی عبادت بے عمر نو پتہ ہے دیم بعض روایت میں سنی 2000 بعض انہوں 2500 سال حضرت نو علیہ السلام یا قولا خدا سے عمر چیز بس کہ عمر نو کھولا منو اور عمر نو پہ بھی کوئی عبادت بک چند نین چند لا چند پلان سے عبادت بک نیمو روزہ دک دک دو بھی علاوہ کو کوہ احد نہ برابر یعنی احد ابلغ کو نہ برابر خوشی سر نمول خدای لمنو خوشی چلو دو بھی بھالا چی گئی کو صفان مروی درمیان پینو مظلومانہ قتل گی شہید گی لیکن اگر علی محبت کو گسنی من نہ رکھولا بہشت تیتری تک میں ہوں سلوہ چکا سلوہ اللہم صلی اللہ محمد و علی محمد عائشی شیرانہ روایت چکو نقل سنسد البتہ دیو اہل سنت کو کتاب سنسد شیعوں کتاب سنسد کہ ذرت کی عائشہ سے دی روایت میں نقل بد کی پری عطا ابو بکر اون سنا علی دون لاتن دوت پارو کیا وانا فان یاسی ترسد بابا یہاں سے ہمیشہ علی نام تن علی دون لاتن دوت وجہ پوچھن دو اپنا ابو بکر زرد کی نالا پیغمبر اسلام شیدانا کوسد کی علی دون لاتن کو عبادت دن لہذا میں علی دون لاتن دوت وانا حضرت ابو ذر غفاری بارے سا روایت چی موسید کسر بھی موید کی ام گاما پیا پین دوت پا لیکن ابو ذر غفاری چوک دک سنا علی پیا پین دولا تین جاب دوت پا کیا زبانا یا دیہ نقل بیت کی انگلہ پیغمبر ان کو سید کہ علی دولا تایت کچین عبادت دین لہذا دی روایت کن گاما دی فضیلت گاما مولا علی علیہ السلام کے بارے نو بیان سن سید دفع چی دکتور طاہا مصری تو تاہا حسین درن چی مصری عالم چی دانشمن چی خوشی یخچک درستان چی زیس کی جس طریقے سے خلیفہ ثانی سی زیس کی مئی فری خدای شبو کافی حسبنا کتاب اللہ دیو اپنے نو خوشا یا بہرحال یا روایت چی گیا حدیث دے چی خوشی یا دخو بیان بیت کی مئی فری کتاب خدا کافی اور زرد کی دانشمند کو کافی کو کتاب سے بیان بسیت کہ خود زرد اور کو نابینا سے پا
دے وقت میں حضرت کی حسبنا کتاب اللہ نہیں بھری کتاب خدا کافی اور دے وقت میں متی شیعہ چھوا عالم دین محمد جواد مغنیہ کوئی بھی کوئی کافی کتاب یاد کھوسی لاسنا تر لو کہ اگر کھیری بھری کتاب کو کافی نہ رہے کیا دی آئے بھی چی بس تفسیر بھی کہ سوچ دنیا میں اگر جربہ نہ رہے کو آخر ان سب وہ جربہ ساموت جی بھی تفسیر کو کہاں چی بس بھی البتہ دی چیز کوئی بات نہیں روایت نہیں روایت سمجھ نہیں دوسرے واقعہ نہیں اس بیان سوچے واقعہ جب کو مفتی اعظم سعودی بن باز کو خسن عبیلہ بن باز کو سیدہ اس کی قرآن لا تعویل بے احمد تعویل بے احمد اور دینا حتی حکیم والی قسم ہوں کہ مرحوم آیت اللہ والعظمہ حکیم یا کو بعض اسے آیت اللہ حکیم یا کو قسم ہوں بہرحال حتی شو عالم شخصی سنسو دینا قسم ہوں اس کی اگر تعویل مرس نہ رہے یا آئیو لے چی بس تعویل بے کہ سوچ ایک دنیا ہے جربہ ہے نکو حس کے قیامت یا بس جربہ سامو گل تعویل مبیس یا مبیس ظاہر ہے دوئی چین وہاں کیا دوسرے جربہ ہے حس کے قیامت یا بس جربہ سامو جی زبانا کو دے وقت میں نلائے جاؤ گا وارد دے وقت میں حضرت علیہ السلام کا پسی دی آئیو بھی تفسیر بن کسا نوز کی سوچ ایک اسنی کو اگر دنیا ہے جربہ ہے نا یعنی جن کوئی نو ایمان میں نلے کو حس کے قیامت یا بس جربہ سامو گئی وانا یقیناً دی دزبو دین اس گوئین کہ اگر سوچی کسی دینا کس بے بھیس بسنا دی یقیناً کو مقام چی اتھون مائد بین وانا حضرت علیہ السلام یا کوئی باری نو روایت مامو بیان سنسد کہ روایت چی کیوں کہ پیغمبر اسلام یا پشنانے یا دی روایت کو سا لے عجیب روایت چی یعنی کوئی چیز کو ظاہران کہ کسا دیوں کہ لو ان نرویاز اقلام نامی سا دنیا یہ پیس تاخیزی گاما قلم گی یہ روایت چیئے تو اصلا والے سلوالی باری سے ہوتے ہیں کہ ذرا کی نامی سا دنیا یہ پیس تاخیزی گاما چی قلم گی والبحر بلال نمت انہوں روایت کو زمین ہوئی سے والجن حساب والانس کتاب ما احسو فضائل علی ابن ابی طالب کہ دنیا یہ پیس تاخیزی گاما قلم گک اور سمندر گاما کچھ گک اور جن و انس کتاب اور ہوئی ستانا جن و انس فضائر بیا شروع پہ بس نرے حضرت علی علیہ السلام یک پہ فضائر کنو بس مصر محمد و آل محمد بلند تر سوان اللہم صلی اللہ چمکتے ہیں مقدر راستے پر نور ہوتے ہیں علی کا نام لینے سے مسائل دور ہوتے ہیں عبادت کر رہے ہیں جو بغیر الفت حیدر انہیں اجرت نہیں ملتی یہ وہ مزدور ہوتے ہیں شکر نجس ناپاک جن کے ہاتھ ہوتے ہیں ہمیشہ وہ نجف اور کربلا سے دور ہوتے ہیں ہمیں کافر کہیں گے سب کے سب جتنے منافق ہیں وہ اپنے خون کی تاثیر سے مجبور ہوتے ہیں اللہم صلی علی محمد و آل محمد پیغمبر اسلام یا کوئی دی روایت کو پیغمبر اسلام یا کوئی شیدانا ہو بھائی تھی چونکہ پیغمبر اسلام یا کوئی خود آئے قرآنی وما ينتفعن الهواء ان هو الا وحي يوحى وانا في عمر الاسلام كان بشير عن يعني روايه شيخ كي ذكر علي عباده وانا عالم كامسي بس مولى علي عليه السلام يقوي ذكر من يقينا مولى علي عليه السلام يقوي ذكر بو عباده دي وانا عندي بالعلاوه دي سن لا يبتي عبادت چی ہے گیوت کی خصوصا دینی انسان پو دینی انسان بیان بسند پاک دینی انسان حس کے سن اللہ اور سنان سن اللہ یونو چوک پو ماہ شعبانی سا ایام البیز دی یام اقسم پو کی 13, 14 اور 15 اور یونو چوک پو ماہ رمضانی مو یہ مختصر البتہ مختصر سمراتی دینی انسان اللہ چون چی شاڑیو تو حس کے پس کن چی سیس کے لے کی رکات نیس دینی فیقیو کی حمد باللہ سورہ یاسین اور دو باللہ سورہ ملک رکعت مسکینو حس کے رکعت جی نالا رکعت رو اگر سوچ گسی دی بیا کو بس نہ دے انشاءاللہ خدا دے دعا بیتی کنان گاما توفیق سوچ دے دی بیا کو بس نہ دے
खुदा सी माह रजबी यूर पे थी तमाम फजाइल गामा तमाम सवाब गामा खुदा से कोले सजदे बन लो साम से रोहिंदे का चाचा आसी रिवायत किया बयान बसता कि साम से माह रजबी फजीलत कुन बयान बसत कि रिवायत पैगंबर इस्लाम का खुशी जाना और मौला अली अलैहिस्सलाम का खुशी जाना सर कि माह रजब खुदाई छो महीनों में शिदाने वानदी महीनों खुदाई रहमती शरफा रूप के महीने लिहाजा की महीनी बरकत कुनी दरक भी आई पी कोशिश भी आगोस वाना कोशिश बस कि दिने दी सल्ला दी फ्याको दिने सल्ला और हस्के सल्ला और सुनाज सल्ला दो भी अलावा हस्के ही वाला और यू नो चोको सन पर चोको जो 13-14 और बना तारे ती जामा सुम बोलेनु रोज़ तो कोई सा मोना मामो ताकी दो वाना जवाब है तो खुदावंदा ज्यादा वाना टेम्पो सा तकरीबन वाना बात तो जगह के बोले दियो बहरहाल मौला अली अलैहिस्सलाम के आपको जिक्र बस इंशाल्लाह खुदा सी नती गेस्ट पे दिया इबादत को कर दरगाह हूं दुआ की बेहद कहे हुर्मत है हजरत अली अलैहिस्सलाम कि आया बस पे पे से तजीब इबादत को ये दरगाह है कबूल फरमा आमीन अल्लाह वंदा मौला अली अलैहिस्सलाम के आपको हुर्मत को ना कोई भी आपको دی روایت جامعہ کی پیغمبر اسلام جو خوشی رانا آس بہن دوست اتی فضیلت جامعہ مولا علیہ السلام جو خدا خدا سے شرکت حضرت کی خدا واندہ مولا علیہ السلام جب کو حرمت کو نزد نزد کرد دار مل سے چک لسو چک بیمار جنہ شہمہ شفای کامل و عجیز سے درست آمین اللہ سبی پریشان حال ان نقوم پریشانی آپ دور کو چک آمین اللہ واندہ مئی اولاد کن اولاد صالح قرار دوں آمین اللہ جوان کن مولا علیہ السلام یقت پیروکار کن حقیقی پیروکار کن شنانا قراراتوں آمین اللہ مولا علیہ السلام یقت زیارت بیعتی نصیب زیارت مہین عمل نصیب ہو جو آمین اللہ پیامر یا رقلی شفاعت مہین عمل نصیب ہو جو آمین اللہ حضرت علیہ السلام یقت حرمت و مدرس و نزگات مہین گلس و مہین کن گاملہ مولا علیہ السلام یقت شفاعت نصیب ہو جو آمین اللہ شامن یہ حفظ و امان ہے آمین اللہ یا استنوں گامی زیارت کی کہ توفیق شد بس آمین اللہ عمل یہ سامان کو بھی زیارت کی کہ توفیق شد بس آمین اللہ خداوند مولا امام زمان علیہ السلام ظهور یا تاجیل شد بس آمین اللہ مولا امام زمان علیہ السلام صفائیوں نفراتوں آمین اللہ محمد و آل محمد صلوات اللہ صلی علی حضرت
अली मौला पुकारो।